Les objectifs de développement durable أهدافات التنمية permettent-ils de المستدامة constituer هل le تسمح développement بالتوفيق économique, بين التنمية cadre social et الاقتصادية، protection الرفاهية الاجتماعية environnementale? C'est la وحماية question qui البيئة؟ préoccupe هذا هو tous les السؤال politiques, الذي surtout يشغل ceux de deuxième السياسيين zone. والعلماء منذ عدة L'adoption des عقود. objectifs de développement durable اعتماد en أهداف 2015 التنمية met en المستدامة عام convergence un 2005 certain nombre de أشار difficultés importantes comme le جمع développement urbain تحديات et industriel, le مختلفة renforcement des مثل inégalités, le changement التنمية climatique et le manque الحضرية de biodiversité. الصناعية، C'est finalement عدم المساواة، une invitation à تغير redéfinir le cadre même du développement. المناخي، Et c'est cette وهذا invitation au دعوة défi qui لإعادة appelle à une prise de النظر conscience à toutes les بالتعريف échelles, de l'individu à بإطار la communauté التنمية. internationale. Une meilleure intégration وهذا de nos connaissances et une التشابك plus grande أدى cohérence إلى dans les إدراك domaines dans les على politiques مختلف publiques et privées. المستويات Dans ce domaine, il est donc question de la لضرورة dynamique interne aux ODD التحرك et des interdépendances وربط entre les السياسات objectifs. فيما بينها، سواء La question de كانت l'intégration des trois عامة dimensions du أو développement خاصة. durable n'est بالنسبة pas nouvelle et لمسألة son التكامل importance بين s'accroît. أبعاد Le التنمية graphique الثلاثة ليست illustre ce que جديدة، beaucoup appellent la grande وهذا accélération, الرسم c'est-à-dire en rouge une يبين intensification التسارع du باللون milieu الأحمر. urbano نرى socio-économique à partir de تكثف 1950 النمو avec الاجتماعي l'accélération والاقتصادي notamment de ابتداء من l'implémentation de la population 1950 مع mondiale, la زيادة عدد consommation السكان d'engrais, العالمي، زيادة d'énergie, استهلاك puis développement des infrastructures. الأسمدة Et à والطاقة droite, on a des وتطوير البنى temps التحتية. similaires إلى au niveau de اليمين la لدينا consommation des نزعة ressources مماثلة naturelles et des تتعلق processus باستهلاك géophysiques, الموارد avec الطبيعية l'accroissement de la consommation interne, وزيادة la consommation استغلال en الأراضي dépendance énergétique, واستهلاك encore les émissions الموارد de méthane et السمكية d'oxyde de carbone, وانبعاثات الميثان avec ce وثاني même أكسيد effet de الكربون. décélération de décrochage à partir de وأيضا 1950. L'impact des activités humaines نرى sur بأن l'environnement est une تأثير dimension هذه planétaire. النشاطات Et c'est على ces interactions البيئة croissantes اتخذت entre eau et بعدا environnement قويا، qui nous invitent à mettre وهذه à poser la التفاعلات question de la بين mise en équilibre des trois الإنسان dimensions du développement durable. Et beaucoup والبيئة d'analyses sont nourries des ODD تجعلنا qui نتساءل ont toutes pour حول point commun التوازن بين d'orienter le الأبعاد développement économique الثلاثة. vers la إن promotion d'une cohésion هذه sociale sans الأهداف compromettre l'intégrité de l'intégrité de عددها l'écosphère عددها et des processus naturels qui 17 constituent le تتمتع fondement et la بقسم base du مشتركة، développement وهو humain. توجيه Aujourd'hui, les 14 التنمية ODD sont الاقتصادية tombés à ça, c'est-à-dire نحو 17 objectifs, 162 مراعاة cibles, 230 objectifs, للبيئة وتأمين indicateurs de suivi. Et c'est un cadre de compromis sur الرفاهية lequel dure plusieurs années الاجتماعية، de négociations au وهي niveau تطبق على international. 169 L'agenda des 30 collectés مجالا، subsequents et وهنالك l'intégration de nouveaux instruments pour le développement durable ثلاثين dans la définition de certains nombres d'objectifs et de cibles. Et مؤشرا ils sont présentés comme indivisibles. للمتابعة، La notion وهذه نتيجة d'indivisibilité سنوات et d'universalité laisse penser que le monde des ODD peut être المفاوضات. tout le monde fait aussi synergie et stratégie هذه à un également. الأهداف Personne ne va de soi, هل les هي objectifs كل forment-ils un tout لا cohérent? يتجزأ؟ Comment les كيف gouvernements et les acteurs ستقوم cadres d'objectifs de الحكومات mise en œuvre? بتطبيقها؟ Comment éviter كيف l'écueil يتم des تجنب objectifs du millénaire pour lesquels beaucoup de progrès, par exemple العقبات؟ sur كيف l'adoption et l'accès à la pauvreté, يمكن sont allés de pair تفعيل avec une utilisation عناصر croissante المجتمع des لتنفيذها؟ énergies fossiles? وكيف Enfin, comment تتم orchestrer la إدارة multitude d'acteurs الفاعلين nécessaires à la لتطبيق mise en هذه œuvre des ODD? الأهداف؟ من أجل Pour تناول aborder هذه ces questions, المسائل il يجب أن s'agit de نربط connecter les هذه ODD au الأهداف contrôle de notre chaque فيما ODD en perspective بينها. par rapport aux autres. Et de s'intéresser aux والمجلس interfaces الدولي que le Conseil international pour la للعلوم science وستوكهولم et le انفايرمنت Canada انستيتيوت قاموا بتطوير نظام يسمح بتبيان تأثير كل هدف على الهدف الآخر، ووضعوا مستويات عددها 7 لتبيين هذا التأثير. بواسطة هذا النظام هنالك تجاوز لمجرد وصف الوصف التفاعل ما بين الأهداف. عند المستوى الأول نرى متابعة هدف التي تسمح بتنفيذ هدف آخر. إذا أدرجنا الكهرباء في الريف هذا يسمح بتشجيع التربية من خلال تمكين الدراسة في المساء. المستوى الثاني هو فعل التدعيم مثلا، فتنفيذ الهدف ألف سيساهم مباشرة بتنفيذ الهدف ب. فمثلا إذا قمنا بتقليص الطاقات غير المصدرة للكربون فهذا سيقلص التلوث في الهواء ويساهم بتحسين صحة السكان. وأخيرا هنالك درجة التبعية قصوى، مثلا عندما لا يمكن أن ينفذ هدف من
دون تنفيذ هدف آخر، مثلا بالنسبة للمساواة بين الجنسين والمشاركة في الحياة العامة، فلا يمكن القيام بذلك إذا ما تم القضاء على كل أشكال التمييز إزاء المرأة. ويمكن لتنفيذ هدفين أن تتولد توترات أو أن تولد أثار متناقضة. فمثلا إذا قمنا بتطبيق تدابير لحماية الموارد الوطنية، فهذا سيفرض قيودا على الموارد الاقتصادية وعلى النشاط الاقتصادي المرتبط باستغلال الموارد. مثلا بالنسبة لي أهداف أخرى التي يمكن أن تؤدي إلى نزاع، على سبيل المثال من أجل الحصول على كم من كف من الغذاء، يجب استغلال المياه، استغلال المياه، ومن أجل الحد من استغلال المياه يجب استعمال المواد الكيميائية، وهذا من شأنها أن يضر بالبيئة. ومثلا تنفيذ بنية تحتية قد يؤدي إلى إلحاق الضرر بحماية النظم البيئية في المناطق المعنية. وهذا النظام يسمح لنا بأن نرى كيف تتفاعل هذه الأهداف فيما بينها. وهذه الأهداف بالطبع من أجل أن نفهم تفاعلها يجب أن نفهم شؤون أخرى، مسائل أخرى، مثلا الإطار الجغرافي، الاجتماعي، الثقافي، الوسائل المستعملة، التكنولوجيات وغير ذلك. وهنالك آثار لهذه الأهداف لا تظهر على المدى القصير، فهي بحاجة للوقت، مثل البنى التحتية في مجال النقل التي لها آثار على المدى الطويل في تغيير شكل المدن. وأخيرا لا يمكن أن نرى هذه الأهداف أو نتائج هذه الأهداف مباشرة، فالعلاقة بينها جميعا غير معروفة جيدا، مثل العلاقة بين المياه والصرف الصحي. وهنالك بعض الأهداف التي هي غير معروفة، مثل التحول في الطاقة إلى نوع طاقة جديد، أو تأثير تكنولوجيات جديدة على العمالة، أو أثر التنوع البيولوجي على التماسك الاجتماعي. يجب أن يتوضح الترابط بين الأهداف للسماح باتخاذ القرارات الصائبة وتحديد الأولويات. ثانيا، يجب لا يؤخذ كل هدف على حدة. على أجندة 2030 أن تكون خارطة طريق مشتركة بين الأهداف، فالصحة ليست من مسؤولية وزارة الصحة فقط، بل وزارة التربية والبيئة وإدارة الأراضي، والتعريف بالفوائد المشتركة سيساعد في تحديد من هو الرابح، من هو الخاسر، وفي إبرام الشراكات. والتبادل بين الخبراء وغير الخبراء حول العلاقة بين الأهداف والسياسات سيؤدي إلى رؤية مشتركة. هنالك تشابك بين الأهداف، علينا أن نرسم الطريق لهذه الأهداف. وإن أردتم الاطلاع على المزيد فأن هذا التقرير متوفر على موقع المجلس الدولي للعلوم.